قانون ءِ بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ جہد کنگ ءَ ایں، بندش جتگیں گلاں آئین ءِ درچ ءَ گپ کن ایں۔ مزن وزیر شہباز شریف ءِ کڈنی ءِ پدا کوئٹہ ءَ گوستگیں 2 ماہ ءَ زہرشانی کنوکیں بیگواہیں مردمانی کہول ءِ مردماں گوں گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بیگواہیں مردمانی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ ما باز براں جوڈیشل کمیشن جوڑ کنگ بوتگ، بلے کس پیش نہ بوتگ۔ ما لوٹیں کہ اے جیڑہ گیش ءُ گیوار بہ بیت ءُ اے بیگواہیں مردمانی کہول ءَ ریلیف بہ رسیت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ہلاف ءَ توہین عدالت کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ کیس ءِ گوشدارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ پسہ رد کتگ، 22 ستمبر ءَ فرد جرم جنگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من انچو پولیس زندگی ءَ نہ دیستگ، انچو لگیت کہ من کلبھوشن یادیو آں، آمید گس ءَ آرگ بوگ ءَ آں۔ اگاں من جیل ءَ شتاں گیش ہترناک باں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ دیما رسانکدر ءَ گوں تران کنان ءَ عمران خان ءَ گوشتگ کہ سرکار ءَ دیریں منی دزگیر کنگ ءِ پلان جوڑ کتگ۔ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ بیلہ ءِ دمگ موزہ ڈان شمالی ءَ موسو والا بند ءِ کٹاؤ ءِ سبب ءَ آبادی ہترہ ءِ دیمپان ایں۔ بازیں لوگے ہار ءِ سبب ءَ تباہ بوتگ۔ دمگ ءِ مہلوک ءَ گوں سرکار ءَ لوٹ کتگ کہ کٹاؤ ءِ دارگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ سانگڑ ءِ دمگ محمد امین چانڈیو ہستی ہور ءُ ہار ءَ تباہ کتگ۔ سرجمیں میتگ آپ ءَ گپتگ۔ مہلوک ءِ مزنیں کچے پاریزی جاہاں سر کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ دمگ ءَ اوشتاتگیں آپ کشگ بہ بیت۔ سانگڑ ءِ دمگ محمد بچل جمالی ہم ہستی ہور ءُ ہار ءَ سک باز اثرمند ایں۔ سرجمیں آپ ءَ بکتگ، مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ ءُ نہر ءِ کش ءَ نشتگ ءُ مہلوک ءِ کمک ءِ راہچار اَنت۔ قلات پولیس سٹی تھانے ءَ ڈیٹونیٹر بن دارگ ءِ سبب ءَ تراک۔ تراک ءِ سبب ءَ پولیس ءِ دو ملازم ٹپی۔ ٹپی بوتگیں دوہیں سپاہی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ بنداتی طبی کمک دیگ ءَ پد ءَ کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ سیلاب ءَ پد گنڈی پل ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ اسلام آباد، ژوب ءُ ڈی I جی خان راہ ہم بحال بوتگ۔ اے پل ءِ سرا تنیگت ءَ سبکیں ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ پل ءِ سرا 40 ٹن وزن گوزگ ءِ اجازت دیگ بوتگ۔ تنیگت ءَ 40 ٹن ءَ گیش وزنی برادری ٹرک اے پل ءِ سرا گوزگ ءَ چہ مکن کنگ بوتگ اَنت۔ سانگڑ ءَ سیم نالہ ءِ ترکگ ءِ سبب ءَ 10 ءَ گیش میتگ آپ ءَ گپتگ۔ چرشی سبب ءَ دمگ ءِ مردماں نواب شاہ روڈ ءِ سرا زہرشانی درشان کتگ، دگ بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں کہ ہار ءِ سبب ءَ مئے لوگ ءُ جاگہ ءُ مال ءُ دلوت تباہ بوتگ۔ سرکار مئے نیمگ ءَ ہچ دلگوش دیگ ءَ نہ اِنت۔ جیکب آباد ءِ دمگ نوازو جاگیرو ءَ ہار ءَ چہ اثرمندیں مردماں کمکی سامان نہ رسگ ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ۔ اثرمند ءَ پریس کلب ءِ دیما ٹائر مان داشتگ۔ اثرمند ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ مئے لوگ کپتگ، بلے سرکار ءِ نیمگ ءَ انگت ءَ مارا ہچ وڑیں کمک دیگ بوگ ءَ نہ اِنت۔ کراچی ءَ ہوار تیوگیں ملک ءَ ڈینگی ءِ کیسانی کچ ءِ تہا گیشی آہانی۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پنجاب ءَ 108، خیبر پختونخوا ءَ 106 ءُ سندھ ءَ 91 نوکیں کیس رپورٹ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ قومی اسمبلی ءِ باسک شکور شاد ءَ وتی دستکشی ءِ منظوری اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ شکور شاد ءَ وتی آئینی درخواست ایڈوکیٹ اختر چین ءِ توسط ءَ جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ من قومی اسمبلی ءِ سیٹ ءَ دستکشی نہ داتگ۔ پارٹی ہیڈ آفس ءِ کمپیوٹر آپریٹر ءِ نبشتہ کتگیں دستکشیانی سرا 123 باسکاں دستخط کتگ۔ بلوچستان ءِ ضلع لسبیلہ ءَ چہ ہار ءَ اثرمندیں دمگ ءِ مردمانی بحالی ءَ پاک فوج، ایف سی بلوچستان، پاکستان کوسٹ گارڈ، ضلع انتظامیہ ءُ دگہ بازیں فلاحی ادارہ ءُ چاگرد ءِ مالداریں مردم گلائیش اَنت۔ پاک فوج ءُ آئی ءَ گوں ہمگرنچیں ادارہ حب، بیلہ ءُ ہتل ءَ سیلاب ءَ چہ اثرمندیں مردمانی بحالی ءَ سول انتظامیہ ءَ مدد ءُ کمک کنگ ءَ اَنت۔ کئی بار ہم نے اناؤنسمنٹس کی ہیں کہ جی اس نالے کو ختم کر دیں، چھوڑ دیں، کلیئر کر دیں، لیکن جب پولیس وہاں آپریشن کے لیے جاتی ہے تو آگے سے ریزسٹنس ہوتی ہے۔ اور جو ویپنز ہم نے ابھی آپ کو میں نے بتایا کہ آٹومیٹک ویپنز اور پسٹلز وہاں سے اور گولیاں، تو وہ انہوں نے ڈرانے کے لیے نہیں رکھی، وہ چلانے کے لیے رکھی ہیں۔ کسی کو گولی مارنا ہمارا مینڈیٹ نہیں ہے، نہ ہمارا ٹارگٹ ہے، لیکن جو پولیس پہ گولی چلائے گا، جو قانون کو اپنے ہاتھ میں لے گا، تو وہ اگر اپنی جان سے جاتا ہے تو ہمیں اس کی پرواہ نہیں۔ کوئٹہ ءَ عوامی حلقہاں پولیس ءُ سی ٹی ڈی ءِ یکجائی آپریشن ءَ پد ڈی I جی کوئٹہ ءَ گوشتگ کہ سٹی نالے ءَ پولیس ءِ چوکی جوڑ کنگ بنت، دانکہ 24 کلاک ءَ پولیس ساڑی بہ بیت۔ مئے چاگرد منشیات ءِ سبب ءَ بازیں جیڑہانی دیمپان اِنت۔ منشیات ءِ زر ناشرکاری ءَ کارمرز بنت۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءِ لس مہلوک ءَ پولیس ءِ گامگیج ساڑاتگ ءُ گوشتگ کہ پولیس وتی دائرہ کار ءَ گیش بہ کنت۔ کوئٹہ سے بات کر رہا ہوں نا، یہ کوئٹہ کے ٹریفک میں یہ سارا، جب اسکول چھٹی ہوتے ہیں نا، سارا دن یہ جام ہو جاتے ہیں نا۔ یہاں پر ٹریفک بہت زیادہ ہے، لوگ بہت تنگ آ چکا ہے نا۔ یہ پولیس والی یہاں پر بھی نہیں، پولیس ٹریفک والے بھی نہیں ہے نا، کوئی انتظامیہ ٹریفک کا نہیں ہے۔ یہ جو گاڑی سائیڈ پہ کھڑا ہوا ہے، ویسا کھڑا ہوا ہے، سب ٹریفک کو جام کر دیا نا۔ اس سے درخواست ہے حکومت سے کہ اس کا کوئی غم کا ہے نا۔ صبح سے لے کر شام تک یہ ٹریفک جام جام ہوتا ہے نا۔ نہیں، پارکنگ کا انتظام نہیں ہوا ہے۔ اس پارکنگ، اگر پارکنگ کا انتظام ہوتا ہے، یہ گاڑی کیوں یہاں سائیڈ پہ، روڈ کے کنارے پہ کھڑا ہوتا ہے؟ نہ ہی پولیس والا یہاں پر ہے، لوگ خود کام کر رہے ہیں بس۔ پولیس کا کوئی انتظام نہیں ہے یہاں پر۔ کوئٹہ ءَ ٹریفک ءِ نظام درہگاں دروگونی۔ ٹریفک پولیس ہچ نیمگ ءَ گندگ نہ بیت۔ مین چوراہاں بہ باں یا کہ مارکیٹ، کوئٹہ ءَ ٹریفک ءَ مہلوک عذاب کتگ ءُ ایشی ءِ سبب ءَ بیپاری ہم پریشان ءُ تکانسر اَنت۔ ملک بھر کے تمام صوبوں بشمول وفاق و آزاد کشمیر، وہاں کے اساتذہ اپ گریڈ ہو چکے ہیں۔ واحد پسماندہ صوبہ بلوچستان، اس کے اساتذہ کو بنسبت ان کے زیادہ ترجیح دینا چاہیے تھا۔ یہاں پہ چند ایک بیوروکریٹس ہیں، وہ شروع دن سے اساتذہ جو مسائل اور اس کا جو عمل درآمد ہے، اس میں مشکلات پیدا کر رہے ہیں، روڑے اٹکا رہے ہیں۔ وہ انتہائی، ہم اسے تعلیم و اساتذہ دشمن بیوروکریٹ کے نام سے مختلف بیانات دیتے ہیں۔ بلوچستان ٹیچرز ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ مرگ ہڑتال ءِ سرا نشتگیں استادانی جاور نگیگ۔ آہانی گوشگ اِنت کہ لہتیں بیوروکریٹس ٹیچرز ءِ واستہ اڑاند ودی کنگ ءَ اَنت ءُ بلوچستان ءِ نظام تعلیم ایدگہ صوبہاں چہ باز پشت اِنت۔ زہرشانی کیمپ ءَ نشتگیں استاداں کسے بلڈ پریشر، کسے شوگر ءِ آماچ اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ ادارہانی ہلاف ءَ ہچ گپ نہ جتگ۔ گوں آمیدگس ءُ ادارہاں ہچ جیڑہ نیست۔ عمران خان معافی لوٹیت یا نہ لوٹیت، ہچ فرق نہ کپیت۔ آرمی چیف ءِ تعیناتی ءَ سرکار وت اڑوکی۔ ما لوٹیں کہ آرمی چیف ءِ تعیناتی ءَ پیسر گچین کاری بہ بنت۔ ایسا ہے، ادھر کوئی ٹیکس جو اسلام آباد والا لگاتا ہے، وہ تاجروں سے کوئی مشورہ نہیں کرتے ہیں۔ افغانستان سے جو بھی مال آ رہا ہے، ادھر یہ بلوچستان جو ہے، ادھر نہ کوئی زراعت ہے، نہ کوئی کارخانے ہے۔ ادھر جو کاروبار ہے، وہ خالی امپورٹ ایکسپورٹ پہ۔ اگر امپورٹ پہ اتنا زیادہ پابندی لگ جائے گا یا اتنا سختی ہو جائے گا، پھر لوگ مجبور ہو جائے گا، گریزی کی طرف جا رہے ہیں۔ پھر گورنمنٹ کو بھی کچھ نہیں ملے گا اور مال بھی آ جائے گا۔ ہاں، ابھی تاجر بھی پریشان ہے اور گورنمنٹ بھی کچھ نہیں ملے گا۔ یہ بقایا مال سب جو ہے غلط رستوں پہ آ رہے، مال کم نہیں ہوا، مال مکمل آ رہے۔ افغانستان ءَ چہ درآمد بوتگیں خشک نیبگانی سرا ریگولیٹری ڈیوٹی جنگ بوتگ کہ ایشی سبب ءَ تاجراں گران نہاداں نوں میوہ جات سر بیت۔ کوئٹہ کسٹم کلیئرنس ایجنٹ ءُ صدر انجمن ڈرائی فروٹ ایسوسی ایشن عبدالاحمد شاہ ءِ گوشگ اِنت کہ اسلام آباد والا ٹیکس جناں، ساری ءَ مشورہ نہ کناں، پدا ہمے تاجراں شپکی نیمگ ءَ رواں۔ بلوچستان ءِ گیشتریں دمگانی ہار ءَ اثرمندیں مردم سرکاری کمک ءِ راہچار۔ لسبیلہ ءِ دمگ لاکڑا ءُ ایدگہ دمگانی اثرمند جنجالانی آماچ۔ ڈیرہ اللہ یار ءَ ہار ءِ آپ ءِ دباؤ ءِ سبب ءَ شہر ءَ آپ ءِ سطح یکشل ءَ گیش بوان اِنت۔ اوستہ محمد ڈیرہ اللہ یار مزن دگ ءِ سرا کیٹل فارم 6 فٹ ءِ کٹ جنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 12 دگہ مردم بیران بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1355 ءَ سر بوتگ۔ 564831 لوگ کپتگ ءُ پرشتگ۔ 753187 مال ءُ دلوت بیران بوتگ۔ بلوچستان ءَ تنیگتگ 263 مردم بیران بوتگ۔ پاکستان ءِ مستریں جھیل منچر جھیل ءَ کٹ جنگ ءَ ابید آپ ءِ سطح برز بوان اِنت۔ آپ ءِ گیش بوگ ءِ سبب ءَ جھیل ءِ آپ کور ءَ روگ ءِ جاہ ءَ واتر پیداک اَنت۔ جھیل ءِ آپ ءِ دباؤ ءِ گیش بوگ ءِ سبب ءَ ٹلٹی ءِ نزیک ءَ انڈس لنک سیم نالے ءَ ترکے مان اتکگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سندھ ءِ حاکمی بے پرواہی ءِ سبب ءَ سرجمیں سندھ بکتگ۔ گوست ءِ وڑا ہار آماچانی واستہ سرکاری کمکانی بہر ءُ بانگ کنگ ءَ دزی ءَ نئیل اِنت۔ سندھ ءِ سروزیر ءَ 20 روچ ءَ پیسر ایمرجنسی ءِ جار جتگ، بلے ایمرجنسی ہچ جاگہ گندگ نہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان پاکستان ءَ نزور کنگ ءَ اِنت۔ عمران نیازی ءَ گوں I am F ءَ کتگیں کالبندانی سرا راست نہ گوشتگ۔ عمران نیازی سیاسی پوائنٹ اسکورنگ کنگ ءِ واستہ اے عمل ءِ فائدہ ءَ چست کنگ ءَ اِنت۔ چیف آف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں سعودی عرب ءِ دیمپانیں وزیر ءِ ٹرانسفارمیشن مینجمنٹ آفس ءِ سی ای او ڈاکٹر سمیر ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ وت مہ وتی دلچسپی امور ءُ دفاعی کمک ءُ سیکیورٹی جاورانی سرا گپ ءُ تران۔ پیٹرولیم ءِ مملکت ءِ وزیر ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ گوستگیں 4 سال ءَ 1 میگاواٹ لائنے ہم جوڑ کنگ نہ بوتگ۔ مسلم لیگ نون ءِ پیسرگیں سرکار ءَ 11000 میگاواٹ لائن سسٹم ءَ ہوار کتگ۔ عمران خان ءَ ابید ءِ کرپشن ءِ گرودار کنگ ءَ دگہ ہچ نہ کتگ۔ ملک ءَ تباہ کنوک گوشاں کہ مارا چہ شرتر نیست۔ پاکستان ءِ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ من فوج ءُ عدلیہ ءِ سرا پت ءُ چک ءِ وڑا ایراد گراں۔ من فوج ءُ عدلیہ ءِ سرا تعمیری تنقید کناں کہ دانکہ شریں انسان جوڑ بہ بنت۔ نواز شریف درملک ءَ نشتگ ءُ ملک ءِ فیصلہ کنگ ءَ اِنت کہ آرمی چیف جوڑ کنگی ءُ کئے جیل ءَ بند کنگی اِنت۔